بے متواتر کور کے سلور قسم ہے، متواتر بالاسناد، متواتر بالطبقات، متواتر بالتعامل، متواتر بقدر مشترک، متواتر بالاسناد چراویان غیر محصور ہوئی او عقل داغی اتفاق پا دروغ و محال گنے او متحال خبر عمل حسی ہوئی کنا محصورم بھی وشمیری دمرائی چا عقل داغی پا اتفاق پا دروغ و محال گنے ندیتا متواتر بالاسناد لکه حدیث تمن کذب علی متعمدا ویتبوأ مقعده من النار تقریبا دو او یو صحابه نقل نبین آغین پس تابعین دی بیشمار بے تبا تابعین دی بیشمار احادیث دا ختم نبوت او دا نزول دا عیسی ابن مریم یوصل 500 طریقو سوال احادیث دا مسح علی الخفین دیتا متواتر محدثین کرام اکثر دی متواتر نہ بحث زین متواتر بالطبقات وما رواه في كل عصر طبقة عن طبقة یا طبقات عن طبقات داغی درامیان شمیر نیما بہر زمانہ کی پیڑے دا پیڑون نقل کئی لکہ تواتر دا قرآن شریف داغی اور سند شمیر نہیں معلوم قرآن شریف متواتر بالطبقات تے دادا رندی متواتر نزیادی لیکن آئی کہ بیان چلتا عادت کو معلومی دیکھ فارو عادت معلوم نہ اکثر فقہاء کرام سے متواتر ذکر کی متواتر بالطبقات اور یاد آرستنی دریم متواتر بالتعامل او بالتوارث مرتوی متواتر بالتعامل والتوارث امت کے بے اعتبار دا عمل سر روان ہر زمانہ کی پہ امت عمل کرے اگر چشمیر دا سند کمی کل اشمیر دا سند کمی پا حادث کتاب لیکن خطبہ دا جمعہ قبل الصلاة تا اذان اقامت تراویح دا متواتر بالتعامل لفتواصل دا خلفاء راشدین دا زمانینا تاسو تا ترمذی شریف کراشی دا عمر فاروق دا زمانینا تراویح شلکا تراویح ندیتا متواتر بالتعامل والتوارث ہوئی دا دی سند تاجت نشت دارنگی رفع الیدین و ترک رفع الیدین آمین بالجہر و اخفاء دا پا توارث راغلی دعا امت کے دا تذکرهم چی علا بصیرت من الامر یا الحمدللہ سلورم دی متواتر بالقدر المشترک بالقدر المشترک دی تولی چی واقعا یا یو خبر یا یو سشی نقلی پا مختلف قصو کی ہر قصہ دا جنس تا اخبار احاد ونائی خو مجموعہ خبرون دلالت کے پیومانا مشترک چه افادہ دا قطع و دا جزم کے ما يكون امرا منقولا من طریق الاحاد ولكن اجتمع نقوله وجزئياته تدل على امر مشترك بينهما يفيد القطع واليقين لك الشجاعة دا علی سے سخاوت دا خاتم طوی عشق دا لیلہ و دا مجنون علی سے بہادر کم دیرا علی دی بدر کی دمرہ کسان مرکلن احد کی دا چلو شو جنگ خندق کی دو شو پلان کی واقعہ کی دو شو دا جزیات دا حکایاتو دا منقول دی پا طریقی دا حادو و مجموعہ روایات دلالت کی پا شجاعت دارا نو قدر مشترک اگئی ثبوت دا شجاعت تی نو اگئی یقینی دی اگرچہ یو واقع کے احتمال دا غلطیشتا خود دی مجموعہ قصونا معلوموں چی علی سے بہادر بدر کی یوش کالا عمر و یوش کافرانی و جلیل تو خبر خاتم طوی سے طول اسم وی خلق وی خاتم طوی سفید دا پا عرب و عجم طولو کی کم دے کی سخاوت کرنے
پلان کی دے کی دو شو، پلان کی دے کی دو شو، پلان کی دے کی ملمانا والا پنزو خانے والا لال ملمانا چتلن تا اشرفی کور کے پر ورمو کی خو دے چی خبر شو اشرفی واشتے و منڈے اغیلے ورکیو دا ما شرماوے. اگر چی یو قصہ کے استعمال دا درو مشتا فمجموعہ قصص دلالت کی پا یو مانا مشترکی بینہا چی آغا ثبوت دا جودت و دا سقاوت دائرے آغا مانا مشترک پاکی متواتر دا قصہ دا خدا طول نمالمی کی سقاوت دا. لیلا مجنون عاشق طول خلق کو یم پا عرب کم پا عجم ذکر پلان کی دے کی دوشو، پلان کی دے کی دوشو، پلان کی دے کی دوشو. اگر چی یو قصہ منقول پا اخبار احاد ہوئی خو مجموعہ دا قصوی دلالت کئی پا کمال عشق باندے من ورطا عاشق ول نوز دا مجنون دا عشق قصی یو قصہ خو پا طریقہ دا احاد و نقل دا خو مجموعہ قصی دلالت پا دے کی چی دا دیر بھی عاشق و دا بلے معاشقہ. ہر کتاب تقریباً فارسی کی، عربی کی، پختو کی لیلا و مجنون یادی ندویت متواتر بالقدر المشترک. متواتر سلور قسم شو، متواتر بالاسناد، متواتر بالطبقات، متواتر بالتعامل، متواتر بالقدر المشترک. او منکر دا دی طول متواترات و کافر دا دی درو یقینا او دا سلورم چی دی که دا غوی بدیهی وی نو منکر کافر دی او که نظری وی نو منکر کافر دی کوئی فعاده دا قطع و دا یقین کئی دا متواتر دا علاوه طول آحاد دی.